اڙي اٿ صاحب ٿو اچي. جمعو هي آ؟ جي ها. ها مان ووٽ وٺڻ آيو آهيان ووٽ ڏجانء نه ته مون کي. ڇو سائين جي چار پنج سال ڪاٿي هو هاڻي ووٽ جي لاء ظاهر ٿيا آهيو. لڳي ٿو توهان کي ڪانهي خبر اسان وڏيرا هونئن ئي پنجن سالن کان پوء ئي ايندا آهيون. هن دفعي مان ڪو شهيدن جي ووٽ وٺڻ جي لاء ڪونه آيو آهيان نه ئي انهن جو نالو استعمال ڪندس. هن دفعي توهان کي مان خريد ڪندس. ٻڌاء گهڻي ووٽ ڏيندين پنهنجو؟ بابا ووٽن کي ٿورو سائيڊ تي رک. پهريون هي جنهن رستي تان آئي نالي ڏٺي هئي ڪيئن آئي آ. روڊ رستا ڏٺا هئي. ڀرسان گيس ٿو وڃي گيس وٺي ڏنو اٿئي اسان کي ڪڏهن. تون ووٽ وٺڻ آيو آهين. بابا هن دفعي مان توهان کي اهو چوان ٿو ته انهن شهيدن مهيدن جا نالا ڪونه کڻندس ته توهان مون کي انهي جي واسطي ووٽ ڏيو. هن دفعي مان توهان کي پنهنجا پئسا روڪ ڏيندم. تون اهو حڪم ڪر ته توکي ووٽ جي قيمت ڪيتري کپي. هل صحيح آ. پاڻ هڪڙو سودو ٿا ڪيون. ها سودو ڪر بابا. مون کي تون 20 هزار نه ڏي، ڪيش نه ڏي. مون کي انهن ويهن هزارن جو هڪڙو وي آء پي گڏهه وٺي ڏي. سمجهه ۾ آئي ڳالهه؟ گڏهه وٺي ڏيندين، اسان جي ڳوٺ جا 300 ووٽ آهن، مان واعدو ٿو ڪيان 300 ووٽ ئي توکي ڏيندس. اگر توکي ويهن هزارن ۾ تون گڏهه خريد نه ڪري سگهين ته پوء پنهنجو هي پاٺي جهڙو ٻوٿ هيڏي هن ڳوٺ ۾ نه کڻي اچجانء. تون ته آيا 20 هزار ڪيش ڏيانس ته اهو نه هن کي گڏهه کپي. هل ڪو گڏهه هٿ ڪري هن کي ڏيو. هلو هل ٺيڪ آ پوء مان اچان ٿو توکي گڏهه وٺي ٿو ڏيان مون کي 300 ووٽ کپن هن دفعي بلدياتي اليڪشن مان کٽيان. صحيح آ گڏهه وٺي آ چيئرمين تون. ٺيڪ آ ٺيڪ آ. هي ڀا گڏهه بيٺو اٿم گڏهه وارو ماڻهو بيٺو اٿم هاڻي هن کان پڇو ته ويهن هزارن ۾ گڏهه ڏي ٿو يا نه. ڏي حال گڏهه ڏي ٿا. تان دماغ سيٽ آ تان ويهن هزارن گڏهه ملندو. ڇو ڀاء هن کي ڇا آهي ويهن هزارن ۾ ته ملندو. گهٽ ۾ گهٽ تان گڏهه ملندو سوا لک لک ۾. ها؟ ها تان سدائين ڌاريان جي کوديون کوديون ملندي 15 ۾ به. هي ڏيڍ لک جو آ. ڏيڍ لک جو گڏهه آ. مڙئي سيٺ ڀلا 30 وٺ. نه تان کي ڏيندا سو پورا سو ڏيو. لک ڇڏيو ڀاء گڏهه کي ڪو هلو بس هلو. هل بابا ايڏو مهانگائي ٿي ويو آ هليو ريٽ وڃي گڏهن جو ويهن هزارن مان ڏيڍ لک تي پهتو آ ڇڏيو بابا اسان ڪونه ٿا گڏهه وٺون. گڏهه نه ملي ها سردار. يار گڏهه ته نه مليو ويهن هزارن ۾ مهانگائي ٿي وئي آ اڄڪلهه بابا ڏاڍي هاڻي گڏهه به ملي ڏيڍ لک ۾ هاڻي مان ڪاٿو ڏيڍ لک هاڻي توکي گڏهه وٺي ڏيان يار تون هيئن ڪر 20 هزار وٺ بس. يار ويهن هزارن ۾ توکي گڏهه ڪونه مليو آ عجيب ڳالهه آ هيڏو يار وڏو سردار تون رئيس توکي گڏهه ڪونه مليا ويهن هزارن ۾. يار مان مون کي گڏهه هجن ائين مڙئي ڇڏيان وڏيرا تنهنجي قرآن گڏهه ڇا تنهنجي مٿو گهوڙا به قربان بابا. يار ٻه ٽن واپارين ڏي ويس. چيو واپارين ڇا؟ مان چيو مهانگائي لڳي پيا آهن ويهن هزارن ۾ ڪونه اسان ڏينداسين باقي ڏيڍ لک يا لک هجئي ته پوء انڌو ڪاڻو به 50 هزار ۾ پيو ملي هاڻي مان ڪاڏو هيڏا 50 هزار ڀريان. هاڻي هاڻي ڳالهه ٻڌ ٿڌو ٿي ڳالهه ٻڌ ويهن هزارن ۾ هڪڙو خسيس گڏهه جيڪو گهٽين ۾ ائين هر جاء تي ملندو آهي، ٿڪون چٽيندو آهي گهٽين ۾. توکي ويهن هزارن ۾ خسيس گڏهه ڪونه مليو، تون ويهن هزارن ۾ سنڌ جي شعور کي خريد ڪندين؟ ٻڏي ڪونه ٿو مرين. ويهن هزارن ۾ هڪڙو گڏهه وڪرو ٿيڻ لاء تيار ڪونهي، تون ڇا ٿو سمجهين ته هي سنڌي عوام جيڪا ويهن هزارن ۾ تون خريد ڪري ڇڏيندين؟ بابا هيء جيڪا سنڌ آهي نه سڌري وئي آهي، تعليم عام ٿي وئي آهي هلي هتي، سنڌ جا ماڻهو هاڻي انهي کي ووٽ ڏيندا جنهن ۾ ڪا ٿورو ليمڪ بيمڪ ڏسندا يا ڪجهه ڏسندا ته هن ۾ لاهو ماڻهو انهي کي ووٽ ڏيندا جنهن ۾ ڏسندا هي ڪجهه ڪم ڪرڻ جهڙو آهي. هو اڳي ڪوڙ هڻي ويندا هئا اليا بابا توهان کي ناليون ڏينداسين توهان کي گئس ڏينداسين توهان جي اسپتال ۾ ڊاڪٽر هوندا توهان وٽ ماستر اهو دور ويئي بابا هاڻي پئسا ڪونه هلندئي هاڻي هلندئي ڪم هتي روڊ ٺهرائيندي هتي ووٽ وٺندي هتي نالي ٺهرائيندي هتي ووٽ وٺندي سمجهه ۾ آئي ڳالهه سنڌي عوام کي تو جهڙا وڏيرا ڪونه خريد ڪري سگهندا هاڻي هاڻي ته ٽر هل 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 هتو نڪر هل. صاحب ڪيئن ڳالهائين. تون هل صاحب جا چمچا هل هتو هل نڪر نڪر هل وڏا آيا آهن ووٽ وٺڻ اڙي گهڻئي توهان سنڌين جا سودا ڪيا هاڻي پادر لڳندا.